السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت، صحت ٹھیک ہے؟ امید کرینا سب دوست احباب ٹھیک، خیر و عافیت نال ہوسن۔ اڄ اساں آئے ودے ہیں ہک ہوٹل ریسٹورنٹ تے۔ تے ماشاءاللہ ایݙوں تساں ویو ݙیکھو تے کمال ہے، ماشاءاللہ ہک رش لڳا پیا ماحول ہے۔ تے ایݙوں جامع مسجد فدائیان فاطمہ ہے۔ تے ماحول ہک اچھا ہے ماشاءاللہ، وی آئی پی ہک ماحول بݨیا ہویا ہے۔ ݙٹھے وے ایݙو بندہ جھاڑو چا تے کتے کوں بھڄی ویندے، کتے ہی ہر جا تے ہوندن۔ خیر، ماحول کمال ہے ماشاءاللہ۔ اساں اندر انٹر تھی ڳئے ہیں۔ اندر the view ݙیکھو ماشاءاللہ، کمال ہے، ہک دل خوش تھی ویندے ماشاءاللہ۔ ماشاءاللہ والا ہک ہر چیز دی سہولیات معنیٰ ݙتی ڳئی ہے۔ تے وی آئی پی ہک ماحول ہے۔ ایݙو ہک کھڑا ہا بندہ ورکر، اوں آکھے میکوں ویڈیو چ آنو۔ چلو میں آکھے توں ہی ویڈیو چ آ ونڄ، کیا یاد کریسیں۔ تے ماشاءاللہ ہک ماحول اچھا ہے، ٻاہروں والا ویو we ہک خوبصورت نظر آندے۔ ہک ٻہوں وݙا ریسٹورنٹ ہے ماشاءاللہ، اندر ہی ہک ہر چیز دی سہولیات ݙتی ڳئی ہے، ݙیہدے پئے ہوسو۔ ہک دکان ہے ماشاءاللہ، ہک وی آئی پی اچھا اور خوبصورت ماحول ہے۔ تے امام صاحب ہن، تے اساں اتھوں گزردے پئے ہاسے، اساں کہ چلو انہیں کوں ملیے ونڄوں۔ انہیں آہدے کھڑے ہن کݙو کنا، اساں کہ چلو چکر لڳدا پیا، اساں کہ چلو انہیں کوں ملدے ونڄوں۔ ایسے ہی اساں ٻہہ ڳئے ہیں کرسی تے، تے قاری صاحب نال پروں ٻیٹھے ہن۔ تھوڑا ویڈیو نہیں آوݨا چاہندے، او آہدن کہ اساں کیمرے نہیں آندے۔ چلو اساں کہ تہاݙی مرضی ہووے۔ باقی انہیں آکھے کھانا کھاؤ، کھانا منگوایا نے، کھانا کھادے سے، ݙیہدے پئے ہوسو۔ تے کھانا اچھا ہے، خوبصورت ماشاءاللہ، ہک زبردست ہے، کھانا لذیذ ہے، کھاوݨ نال مزہ ہے۔ کھاوݨ توں بعد ٻاہروں آ ڳئے سے، ٻاہروں والا ویو ݙیکھو ماشاءاللہ، ہک بڑا خوبصورت اور وی آئی پی اور زبردست۔ اگر ویڈیو اچھی لڳی ہووے تاں شیئر اور لائک کمنٹ ضرور کریسو۔